دماش کدارن ایجا برای پرخودرس پودکسته 24 آذر 2023 پودکست امنا دلاف ما ایرو به شاهی کاشین به فطار کا معقول و متوازی یک سالیات پیروز مبارک کرد. تمام پیشی این ما کویک تچه جیه کی و تید بجن آت خاری و وخاریشته را تچه دی تویج برا بیجه. ذات روژی رمضان ایجی مناسب نبینم که بحث خارن و وخارنامه بکم جتو و گودارین ترا. لما بقاصد بیرا من دمانه از بحث وان مساج و ایمیلام بکم که حیران انتش ترا شاندنه. ادیتوری پالوشانه اینان ارولو چیکین نولاوی چلن شاندنو گوت دنگ ده بست به بست بلا هر هبه پرخودرس پودکست. ده ایلونا 2021 دا با پودکست آخا بمندان لوتل کاشر نغی رپورتاج کربو اینان ارولو. کا وچاقی که چیزانه بو از دکم دورا بخابلون پودکستر و اینان ارولو دکی چیکان بشینه بوه. ده بیسم که لونیورسیته یان ده درسان دا چیروکین اینان ارولو دخوینن. تراخا ولو رجمرا تیچکن چولو چیان گیان بو چروکن میکون کمجی گیمه سپاس پودکست دامن جبوتان تایمسی بدیل جایماز و یونجا ساسلمازی به ایمیل میزاهی یک سالیت پیروز کرن و بو از نوتین خواهی لسر کلتور، سانات و ادبیات لسر بنویسم دفترکا نابت لسر دامن نولابری پر لدفتران نانویسم از دفتران نابت لسر و هیجان بدمن کو از دیسا لدفتران وگرم. ازو بریل جایماز کو امفزو دبینن ام بدوکا میا سروج شوره دکن. یولجا سارسلماز هر جاره به مراق کود دسر و دوکه. پرخودرس پودکست جه دوکان حزدکه ذاته. جوهج حزدکه. سپاس. هدای مرسمول جه چولگی گوتیه قوت بو شماره. و ایمیل کن لزحف دلال قدر قیمت و قوت به هفراد آنمن. پر کیف خاش پون. به هما جتر رازی بویه لوی وگریم. ماموستا روشان لزگین ده رپورتاج که تده بیجه مردم چکاس باش کرماجی بزانو سازاکی جیزی هنده آور شنا باش بنا. مردم چکاس باش بزازاکی بزانو هنده رندک کرماجی قسی کنو. مناجر، ماموسته، ترجمان و روزنامه‌گر مربوط اوز جی که هر جاری به سربلید ویژه من همی بشین پرخودرس پودکستی گفتار کرنه جستانبولی سلاوین پیروز کرنه شامدن. اگر من بقاسی مربوط اوز جستانبولی و جوی حیاتی حزب کرده و از بقاسی وی نازک و ظریف بوما بلکی از ندبوم پودکستر. مراد بایرام که یوی سر کلامی و بن کلامی تم روزنامه‌گریه و گلازر شهر بجیته داره به ایمیل که گوتیه بارا پرخودرس پودکسته لگوهمه بویه دنگه که آشینا و بلا ندیرو که جبه امضایه که قدر بلند. جه فیلم، فوتوراف و فانزینان حتی بلوگ و بلگیان همه بیجه ده هر کاری که ده که بارا من لسر بویه مراد بایرام جی گوه من لسر من لمن مقاید بویه. ده روین منین درد و تپرسیف تا او هیه ده دمین شاو شین دا او. سپاسیا گوله جماعت روزنامه‌گری دکم. مراد بایرام کو بوتان تایمز کریه پارتنر دائمی یا رسفه. به گوتنا مراد بایرام به لترکی تک پارتنر که و سهیه لتمام دنه 12. ست پیروز مبارک نجارک. شیراز باران اقلیم میدانی هاتجه سونمز هلوز چتین خوشکامنه بدن جمیله جی یک سالیت پیروز کرن پودکست آمن. دبه کو من هنک مساج ندیبن یا نحط بن بیرامن برای کس قصرا من ننیره. ولمن درباسکه. فنجی وان میری بلوگر آزلار خاموشی استکهلمی مکتوبه که ای پیج درشاند با پیروز کردن پودکست آمن. تشویق و تاثیر آزلار خامو د پارا کرماجی دا با من پر کاردار و کرهاتی و زمان بلوگاوی کرکو از خوا و زمان خوا ببینم. ایرو رو با من شان و شرفه که مزنه که از اودمه که سر خاطرین وین لبلوگاوی هندک رندک تشغلم که اموان بکن کتاب. مینا نویسکارن روس یند بجن امج پالتویا گوگل درکتنه نست ایمیجی بیجی امج بلوگا زناری خامو درکتنه نگوتنه کشاشه بیامن. کو کس نبیجه جی از بیجم. از دکم وی گوتنه. ج تحذر و حیشتان بروا چند رویان جاری چاوکی لبلوگاوی دخم و ج درسی مالت پروری بگره حیا سپوره، حیا سکنین سیاسی و حیا چیکرنا سارمه و دومیان تم تشتین نو جی غدبم. به حسکرن و به حرمت مکتوباوی جسفوق المشاندی دخونم. مرحبا جوارا گلی گهدار جماعت و میوان پتارا پرخودرس پودکسته.
من د مدیا سوسیال دا خواند خودی پرخودرس پودکست عمر فاروق بران هیجا د 24 آذار دا لآمدی به فتره کی یک سال یوشان پرخودرس پودکست پیروز دکه. ام به هزاران کیلومتر جهف دور بنجی به خیر موجود اینترنتی به امکان و پلتفرم محتشم های مجهف و جخبات نهف جشین و شاین هف چه دبه. پیروز کردن یک سال یوشان پرخودرس پودکست بریاره که راست و دجی دایه. پرخودرس پودکست وشانه که هجای تقدیر و پیروز کردنه. کار باش دبی معرف قدر و قیمت بده تقدیر بکه. من گل کی دخواست لها د نوو که چو خورتان دبوما بوارا تیرا دل خاص صحبت بکرا حتی نی درنگ شوی تک تماشی و مشوران. دلی من جزو دایه کسر و حسرت روزک وها تکشینه. من گل کی بریا ولات خاص صحبت وکریه. دی چه حیف او شبرک او شاهی و جاره نبو قسمت و نصیب من. لی روزکی انشالله او ببه. 14-15 سالن از خودی پرخودرس عمر فاروق بران ناستکم. ناسیامه دستپکی غیابی جدور وابو. بریا هن شروعه نوین د بلوگا من دامن او ناس کر. تاوله کیفا من جرهات. گوتن نوی، کومنتار نوی والا من کشاندن. د شروعه این خدا تشتی پر جدی و خاشتو گوت. مفهم کر خورتکی جیر و باقله. جوهرک ده هیه. قلماوی ادبیاتاوی خورته. یکی وها د به به نویسکارکی کرد به ادیب و شاعرکی کرد. دور را د سال 2014 دا ملامدی لوشاخانه محمد رونایی روبرو عبدالناصر کر. صحبت کر هنکی به هفرا گریان. جوی روژه دایه دوستانی ما بیی کو خمامی اکوار سر بیی کو لکه که هری بچوک جی لکه و دوم دکه. ریج دلا دچه دلا. هر جارا از جامعه قصدیمه هر جارا جبو بلوک جمعه دا علیکاری تکنیکی لازم بویه جامعه قد تفسیر و درغ نکریه. تم هاتی گازی و آوارا من. بلوگا من خاشک کریه. جبو وان علیکاری نوی از منتداری ویمه. روژا من خودی پرخودرس ناس کریه من او دچاف خاره کریه. من تم هول دایه دوج ترکی برده و ببه نویسکارکی کرمانجی. بره بالو میلاوی زیده لسر ترکی بو. تشتین به ترکی دنویسی جی پر بقالیته و خاش بون. جبر کو کرده کی او تشتین خاش به ترکی دنویسی از داخل سیم. لسر گوشت خواه هورد بوم. من دخواست او قلم ببه یا کرمانجی. اگر عمر فاروق بران ایرو نویسکار و شاعرکی ترکی بناو دنگه جدیلیوی و نویسکار و روزنامه‌نگاری کرده خودی مالپر و وشنا پرخودرس پودکسته از باور دکم دوی سرپیهاتی و سریوانوی دا رولا من تاثیر من پره. روژه اول دا من او دچاف خاره کربو من دگوت به اف خورد اف قلم محقق به مال زمان و ادبیات کرمانجی. دبی ترک و قلم خورد جی جمع نستینن. وقت نشیروانه که تم لدو نشیره به د مدیا سوسیال دا از جی تم لدو قلمین خورتم. بالا من تم لسر وانه. گاوال داره که یک به ورچاوی من که و پیراد که بم تکیلی جرد بجم که تو به کردی بنویسینی. دوی یکا وقت نه به ترکی به کردی بنویسینه. جبر وی دجایتی امنا لهمبری ترکی د مدیا سوسیال دا خورتانا به منکربون گوری مانجو. گاوا یکی به ترکی دنویسی جهو را دگوتن از گلیته به گوری مانجو بکما. مرد بکی جان زمانی بنویسینه نویسکار وی زمانی و ادبیاته وی ملتیه. وقتی زانی نابی نفی فوزلی کردن لی هر سجی شاعرین ترکین کلاسیکن چمکی یا مهم نه قومیته زمان نویسه یاشار کمال جی اوران قطان جی کردن لی هر دو جی نویسکار و شاعرین ترکن بسدان کردین وکوان هنه دوی شایی خاش دا از سیده دریج ناکم یعنی ملتم خواستیه کرد نه به ترکی به کردی بنویسن و زمان و ادبیات کردی به پیش خینن. جبرکو پرخودرس پودکست ایرو هیه و وشانخا به کرمانجیه که مرف دبه حیران دکه جبرکو ام هر پیش امردنگ عمر فاروق بران لوی کرمانجیه وی و وک گزو شیرین گوداری دکن از پر کیفخاشو دلشامه. جب پرخودرس پودکستی و خودی وی را تمنه کی دریج و سرکتی دخوازم. جه ولاته کی دور و سار گلک سلاوین گرم و جتل لوی کچ و خورتان همیان را دشینم. هو همویان یک به یک حمیز دکم. حوالتی و دوستانی و محبت و زده به. تجاری کم نبه و خود ترکی جوه در بخه. کرمانجی زازکی به شیرین بکه.